بلوچستان ہائی کورٹ ءَ نوابزادہ حاجی لشکری رئیسانی نیمگ ءَ چہ مائن اینڈ منرل ایکٹ ءِ ہلاپ آئینی درخواست کیس گوشدارگ بیتگ۔ صوبائی سرکار ءَ وتی پسو جم کنینتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ وکیل ءَ موقف اختیار کتگ۔ بلوچستان سرکار ءِ درگت ءَ کمیٹی جوڑ کتگ، ایشی ءِ تہا اپوزیشن گل ءُ درخواست گزار ءَ وتی تجاویز پیش کنگ ءِ دعوت داتگ۔ کراچی ءِ دمگ موچکو سہراب رند گوٹ ءَ چہ ورنا ءِ ستکگیں لاش رسگ ءِ معمہ گیش ءُ گیوار بیتگ۔ انویسٹیگیشن پولیس ءَ ورنا ءِ کوش ءَ ہوار دو مرکزی ملزمان دستگیر کنان ءَ آلہ قتل برآمد کتگ۔ پولیس ءِ ردا فیضان فیضی ءِ کوش خاندانی رنجش ءِ سبب پیش اتکگ۔ ویل ءَ ہوار زالبول ہوار دو ملزمان دستگیر کنگ ءِ کوشش برجاہ انت۔ اللہ محمد اقبال ہما کہ شاعر مشرق ءِ نام ءَ زانگ بیت، برصغیر راجدپتر ءِ یک عظیم ادبی فکری شخصیتے۔ آئی شاعری، فلسفہ، برصغیر مسلمان ءِ وتواکی، بیداری، یک جتائیں وطن ءِ تصور ءِ دیمروی داتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، یورو بانڈ ءِ اجرا ءِ سرا عالمی سرمایہ کار دلچسپی زرتگ۔ مستقبل ءَ گیش عالمی مالیاتی ذرائع چہ فنڈنگ ءِ واستہ کوشش کنیں، زرمبادلہ ءِ ذخائر مضبوط، معیشت مھکم کنگ ءِ سرا توجہ دیگ بیگ ءَ انت۔ حکومت پاکستان ءُ انٹرنیشنل مانیٹری فنڈ ءِ نیام ءَ معیشت ءُ گورننس ءِ گہتری ءِ واستہ نوکیں اسٹرکچرل اہداف طے کنگ بیتگ۔ آئی تہا آیوکیں یک سال ءَ جتائیں پڑاں شفافیت یقینی جوڑ کنگ ءِ واستہ نوکیں بینچ مارک ءِ سرا تپاک کنگ بیتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گندم پالیسی ءِ ہاسیں بنکی جار جنان ءَ گوشتگ، گندم بہا زورگ ءِ حد فی ایکڑ 5 بوری ءِ شرط ہلاس کنگ بوتگ۔ اے ردا کاشتکار نوں ابید آڑوکی وتی پیداوار سرکاری مراکز ءَ بہا کت کناں۔ سعودی عرب ءِ نیمگ ءَ چہ پاکستان گیشی 1 ارب ڈالر فنڈ موصول بی، اسٹیٹ بینک ءَ تصدیق کنان ءَ گوشتگ، سعودی عرب ءِ نیمگ ءَ چہ 15 اپریل 2 ارب ڈالر پیسر ءَ چہ رستگ، 20 اپریل ءَ ویلیو ڈیٹ ءِ سرا 1 ارب ڈالر موصول بوتگ۔ پاکستان جتائیں ایئرپورٹس ءَ چہ خلیجی ملک ءَ روکی مجموعی 45 بالی گراب منسوخ بیتگ، آئی ءَ چہ فضائی آپریشن اثرمند بیتگ۔ لاہور ایئرپورٹ ءَ چہ دبئی، ابوظہبی، شارجہ، بحرین، کویت ءُ فجیرہ روکی نو بالی گراب منسوخ کنگ بیتگ انت۔ گوادر جمخانہ، فیصل آباد chamber of commerce and industry, FCCI، مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کتگ۔ چرشی ردا گوادر ءُ تیوگی بلوچستان ءَ سرمایہ کاری، تجارت ءُ معاشی ترقی ءِ دیمروی واستہ اسٹریٹجک شراکت داری ءَ باضابطہ شکل دیگ بیتگ۔ بولان کچھی ءِ ڈپٹی کمشنر آفس ءَ ناشناسیں مردمے نیمگ ءَ چہ ہینڈ گرینیڈ ارش کنگ بوتگ۔ آئی پد ملزمان ہما موہ ءَ تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا وش بہتی ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ اوستہ محمد ءِ نزیک بلیدی بائی پاس ءَ تیز رفتاری ءِ سبب پیش آیوکیں افسوسناک موٹر سائیکل ویل ءَ زالبول بیران جبکہ ورنے ٹپی۔ ریسکیو بنشن ردا دوئیں زوت وڑا اسپتال ءَ سر کنگ بیتگ انت۔ ایران امریکہ مذاکرات دومی دور ءِ معاملہ، مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ اعلی سطح ءِ مشاورتی دیوان برجم دارگ بیتگ۔ وزیر داخلہ امریکی ءُ ایرانی سفیراں چہ وتی گند ءُ نند ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ بیسہ زرتگ۔ بنشون ءِ گوشگ انت، پاکستان ایران امریکہ مذاکرات ءِ انعقاد ءَ یقینی جوڑ کنگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ دوئیں رہشوناں دمگی امن ءُ مھکمی ءِ دیمروی دیگ ءِ واستہ درائیں زیر التوا جیڑہاں زوت گیش ءُ گیوار کنگ ءِ سرا زور داتگ۔ دوئیں رہشوناں رابطہ گیش ءُ خطہ ءِ پائیدار امن ءِ کوشش تیز کنگ ءِ سرا تپاک کتگ۔ امریکہ ءِ نیمگ ءَ چہ ایرانی تجارتی جہاز قبضہ ءَ زیرگ ءِ معاملہ ایران ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءُ عالمی بحری تنظیم ءِ دیما چست کتگ۔ ایرانی وزارت خارجہ ءِ ردا امریکی اقدام میان استمانی قوانین، سیز فائر معاہدہ ءِ خلاف ورزی۔ غزہ ءَ اسرائیلی بمبگواری ءَ چہ سئے فلسطینی شہید۔ میڈیا رپورٹ ءِ ردا دمگی طبی بنشون ءِ گوشگ اِنت کہ جنوبی غزہ ءِ پٹی ءَ شپ ءِ وہد ءَ فلسطینی نشانگ جوڑ کنوکیں اسرائیلی ارش ءَ سئے فلسطینی شہید۔ غیر یقینی جاورحال ءِ سبب ءَ تیل ءِ نہاد ءَ کمی گیشی گندگ بیگ ءَ۔ میان استمانی منڈی ءِ خام تیل ءِ نہاداں 1% ءَ چہ گیش کمی گندگ بیتگ۔ امریکی خام تیل 1.6% کمی ءَ گوں 85 ڈالر یک بیرل ءَ بہا بیگ ءَ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 ءَ بگر 35 ڈگری سینٹی گریڈ ءِ نیام بیگ ءِ گمان اِنت۔